السلام عليكم، لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. Seront partis à cause de la stratégie algérienne. Le Maroc, quand il a quitté l'Union africaine pratiquement en 1984, en 2017, à l'époque, l'Algérie dominait l'Afrique. Mais maintenant, c'est le contraire. C'est le Maroc qui est en train de dominer l'Afrique. Les exportations marocaines vers l'Afrique sont beaucoup plus importantes que les exportations, sont beaucoup plus importantes que les exportations algériennes. La présence diplomatique, politique, lobby, du point de vue du lobbying du Maroc en Afrique, elle est beaucoup plus importante. Là, on les a poussés vers les Israéliens. Malheureusement, c'est ça la vérité. Nous avons, au lieu de faire la guerre, il n'y a pas eu de guerre contre le Maroc, il y a eu une guerre froide, il y a eu des tensions permanentes, et les Israéliens en ont profité. Ils en ont profité, comme la Russie de Poutine, elle a profité des tensions entre la Biélorussie et l'Union européenne pour défendre la Biélorussie. Et d'ailleurs, quand il y a des foyers de tension, des puissances étrangères profitent de ces foyers de tension pour faire des alliances avec les parties prenantes et prendre parti et imposer leur présence. Ok. انا شوي داكور معاك تقول بلي حنا اللي طبعناهم في حجر اسرائيل الصهيون. جي في اون فيديو دون سو سونس عندهاش بزاف نوريها لك. هايلك كيف نجحت الجزائر في إثبات للشعب المغربي خيانة المخزن لقيامه ثوابته ودينه. استطير هنا انا ريسي باش نتبعوهم في حجر الصهيون. بصح الليكتور ديفيرونت عليك نتايا باسكو انا الليكتور ديالي درنا هكذا باش نوروا للشعب المغربي باللي هذا الملك ديالكم خاين، صدير خاين القيم ديالو، القيم تاع الشعب ديالو، خاين الدين تاع الشعب ديالو، وخاين العقيدة تاع الشعب ديالو، لأن الشعب المغربي مسلم، سيدي ميزيلمون، دونك لا كيستيون باليستينيان عند الشعوب العربية المسلمة، إلي تري تري إمبورتونت إي كروسيال، الشعوب كامل ما يحبوش التطبيع، كامل الشعوب. C'est-à-dire les peuples. Donc, c'est le peuple humain et humain ça. C'est pour ça que Sahyoun travaille sur le changement de mentalité dans les peuples. Par des vidéos, par exemple, de ce genre. Il m'a dit que là, là, on a le blé, ou de l'obda, ou de l'obda. Mais je dis que je n'ai pas dit que là, ça a été le cas. Et moi, je n'ai pas dit les alliances, la Roule d'Afrique, de l'obda, de l'obda. Et nous disons, tu vois, on a dit que c'est Israël. C'est un travail, tu as le soft power. Mais tu as dit que tu as sans le savoir. Mais nous allons vous dire, je vais sur les prochaines vidéos, je vais bien. C'est-à-dire, le plan de Ham, c'est quoi? Chauf, je vais vous dire que nous sommes à Adi et le Maroc. Nous sommes les gens qui aiment la guerre avec le Maroc. Nous sommes les gens qui ont fait des problèmes avec le Maroc. Nous sommes les isolés, c'est-à-dire, on les a isolés. Pourquoi? Comment? C'est comme ça. تسمى حنا جاتنا في بان المروك لازم نطيحوه ونيزوليوه وكذا وسي كوم سا يعني سونز اوكين والو هكا سونز اوكين ريزون. لا لا راك غلط تقولوا راني اون كير في رواد ديبي 63 راني با اون كير في رواد اون 63 سيتي اون كير ارمي ميليتار يا يو دي مور دي دو كوتي سيتي اون انفازيون دو ماروك سور لو تيريتوار الجيريان. ابدو زدمو علينا حبوا يدوا بالشار وتندوف قال لك ديالنا ان اوم الاستقلال برك حنايا ابري 132 اون دو كولونياليزم الدم اللي خليناه فوق الارض هذيك ربي على بالو به بوندون 132 اون وحنا يقتلوا فينا ويشردوا فينا ويحبوا ينحوا لنا لغتنا وديننا وينحوا لنا الراسه ديالنا كاع ان جينوسيد. بصح رجال ناضوا حروا البلاد اون 63 في عضهما نورمالمون قول لك هادو خوتنا مسلمين كيما حنايا وعندنا دي ريلاسيون فاميليال بيناتنا وعندنا كل شيء يجمعنا اوليو لي زيدي هكذايا هما لا لا واش داروا هما رفضوا الجيش تاعهم اللي داروا لهم اليوتي وفرنسا
وجانا استعمار جديد خاوتنا جاو استعمرونا. دونك شكون اللي تلاح الاول، حنا ولا هما؟ هادي لا كيستيون يفو لي لوسيدي دير. ولحدنا اليوم مازال هما ريكلاميو الخريطه تاعهم تاع المغرب، ما عندهمش لي فرونتيير في لا كونستيتيسيون تاعهم. جوسكا بريزون نقول لك حنايا تي ندوفو بالشار ديالنا تي فوا. مام هذاك صاحبك اللي درت معاه لونترفيو هذاك اسمو وليد كبير اللي يقول لك انا الجيريان بصح يقول لك تندوفو بالشار تاعهم. حنا اللي ماتوا عليها الشبر كاع من البلاد ما يتوشاش، هما سيتو لي برومي كي نوزون اونفايي على بالك شنو صدموا علينا بالسلاح وقتلوا لنا ناس جزائريين هذاك مستقلين وخارجين من حرب داروس تاع 132 سنه. اسكو يلوغي فالو هما يعاونونا ويقفوا معانا هكذايا وهما اللي كان لازمهم يسيو يجبدونا ليهم كما قلت انت لازم نسيو نجبدوهم لينا نجبدونا ليهم ويعاونونا ونديروا العلاقات ونحلوا لي فرونتيير ونديروا بلاد وحده ونديروا كذا في هذاك لو مومون سيتي كروسيال ولا نصدم عليك باش ندير لك خوجا مورسون بلادك درع بالقوه باسكو نحسبك بلي انت ما تقدرش على روحك. تي فوا سي تري تري غراف واش داروا في 63 هكذاك اون ا باسي ليبونج كيما يقولوا. دونك كي تقول حنايا نقول لك لا لا ماشي حنايا هذه كي تقولوا اون اون كار في الوطن نو اون با ايتي اون كار في الوطن 63 سيتي اون انفازيون كونت لو تريتوار الجزائري سي با او اللي كانوا هما زعما سوا دي زون مستقلين وكذا من عندهم بلاد عندهم لي انستيتيوسيون كذا هما اللي كانوا يعاونونا نورمالمون ماشي تجي كيوبا باش تعاوننا تجيب لنا لي شارط باش نحاميو على روحنا. تسمى هادو زون توجور ايتي نو زانمي جوست ابري لانديبوندونس لي زانمي تاعنا حنا تبين لك علاش زعما كانوا يعاونون فينا في الاستقلال هما باش يدوا الارض هذيك سيتو هذا ما كان. تسمى حنا نحاوزوا الاستعمار من افريك دي نور فرنسي باش من بعد هما يجيو يدوا المورسو تاع الجيري يقول لك ديالنا وندوه بالقوه بصح ما قدروش من هذاك الوقت هما يكرهونا ابار بروبليم تاع البوليزاريو من هذاك الوقت هما عقبنا استادير راك غلط في هاد الانطباع ديالك اوكي هذه وحده. ثانيا كي تقول داعش ما درناش لي زاكور معاهم كيما داروا الالمان مع فرنسا الالمان ديال فرنسا نو جامي في دي زاكور في لا غير مون دوزيام غير مونديال اي لي زون ايكرازي لي امريكان لي زون ايكرازي خو ضرب قول الالمان كاع وداوها بوندون دي ديسيني حتى لي زاني 90 باش عاودوا لينا ولا رديه ولا راه فنص الدار الروس ونص الدار الاوكسيدون وحملوا شحال من سنه واحد 40 طون ولا 50 طون حاملين باش من بعد تلقوا لهم سيتو مي بوندون 50 طون هما تحت رجل الروس وتحت رجل الاوكسيدون سي ني با لا ميم شوز ماشي كيف كيف سي با لا ميم استوار. دونك هاد الناس هادوما نوري لك انايا بلي المروك سي تان ايطا انمي سي تان ايطا انمي مكانش بامتياز عدو من 63 هو عقابنا فهمت حبي في ديمولير ليطا الجيريان دايور اي نو روكوني ميم با ليطا الجيريان اي نو روكوني با اون طونك ايطا في الدستور ديالو وفي ليديولوجي تاعو حنا بور لوي اون اكزيستي با يقولوها حنا اون ايطا كي نيكزيستي با تي فوا شوف